ቅዱስ ሕያዋይ ዝሆንከ እግዚአብሔር ባርከካ ነመስግነካና ኣለና ስለዚ እንጅምሮ ዘለና ፕሮግራም እግዚአብሔር ባዕልኻ ሓሊፍካ ክትፅንሖ ንፅልለና መዝሙርና ጸሎትና ቃል ካባኻ ዝኮነ እግዚአብሔር ኩሉ ናባኻ ብዝፋንካ በፂሑ ንዓኻ ዘኽብር ንዓኻ ሓፍሰብል እግዚአብሔር ንዓኻ ዝውድስ ዝኸውን እግዚአብሔር ንፅልለና ቶም ብኦንላይን ዝከታተሉን እግዚአብሔር አብ ትባርኹም ናብ تباركهم እግዚአብሔር ንፅልለና ሓይልኻን ጸጋኻን ክትመናውን ንፅልለና እግዚአብሔር አብ ተመስገን ንብለካ እግዚአብሔር አብ ስለ ኩሉ ዝገበርካልና ነመስግነካ ሃሌሉያ እግዚአብሔር አብ በቲ ኩሉ ትገብረልና በቲ ዝርአን ዘይርአን እግዚአብሔር አብ ህላውነትካ ተፍልጠና ነመስግነካ ኣለና ሃሌሉያ ንዕቤትካ ነመስግነካ እግዚአብሔር አብ ሕያው ስለዝኾንካ ንዓና እውን ነመስግነካ ኣለና ሃሌሉያ ተመስገን ኢልና ንፀልመካ እግዚአብሔር አብ ምግላፅ ተኣበይና እግዚአብሔር ምስጋናና ምግላፅ ተኣበይና ስለ ዕቤትካ እግዚአብሔር አብ ስለ ስምካ ተመስገን ንብለካ ደጋጊምና እግዚአብሔር አብ ተመስገን ንብለካ تعب اسمك يسوسي بمنتاي كمسكنك بمنتاي قالتي حترني ويتاي بمنتاي كمسكنك بمنتاي نتعب اسمك يسوسي بمنتاي كمسكنك بمنتاي قالتي حترني وقويتاي أبكمي شمامتي تغملي سليت طبط ما قتلي نخلو بتحت قاري أرزك سعيرة تمسكن لك اسمك أخبرك تمسكن لك اسمك أخبرك تمسكن لك اسمك أخبرك تمسكن لك اسمك أخبرك بمنتاي كمسكنك بمنتاي نتعب اسمك يسوسي بمنتاي كمسكنك بمنتاي قالتي حترني وقويتاي بمنتاي كمسكنك بمنتاي نتعب اسمك يسوسي بمنتاي كمسكنك بمنتاي قالتي حترني وقويتاي
حكيمنا እግዚአብሔር አቦ ተመስገን ንብለካ ሃሌሉያ እግዚአብሔር አቦ مساها كنا برقدس نزحب كنا እግዚአብሔር نመስግነካ አለና ግርማኻ እንዳራአና እግዚአብሔር አቦ ተመስገን ንብለካ ሃሌሉያ አብላውነትካ ከነብር ስለዝፈተኻ እግዚአብሔር አቦ አብላውነትካ ክንማላለስ ስለዝፈቀድካ እግዚአብሔር አቦ ነመስግነካ አለና ሃሌሉያ ሃሌሉያ ምስቶም አሻሕ ዝሆኑ አላፍ ጊዜ ዝሆኑ መላእክትኻ እግዚአብሔር አቦ ምስኦም ቅዱስ ክንብለካ ስለዝፈቀድካ ነመስግነካ አለና
እግዚአብሔር
هاليلويا هاليلويا يسوع كريستوس قويتايو يسوع كريستوس تمالن لومن نزل علم نسو ياويو زابير مسكن لو معلتي قال أملاك حزي أمس إزر لخدمة محرتي أتبل زابير مسكن قدمنا كنصلينا زابير قالوا كختلنا قالوا كبرهلنا بقالوا خزاربنا زابير هاليلويا أوه هاليلويا زابير أملاكنا نمسكنك كالونا نبارخك كالونا زابير نسغال على كل خان بلالنا قويتا لمنا كالنا بزمشت زابير أبو حجد ما بقالك تزاربنا زابير قالك ختبرهلنا زابير قويتا قبلبنا مساعتوس زابير سلاسة سوسا مئتي كفري زابير أبو بمنفسك زابير أبو ختبرهلنا نصلي علينا زابير أبو برهانكاي قلت قويتا بيسوس كريستوس آمين هاليلويا يسوع كريستوس تمالن لومن نزل عالم هياويو يسوع كريستوس تمالن لومن نزل عالم بينو هياويو زابير مسكن زحيزي امس اذا لو خمس بالكم محرتيا بزحلفه تحت النار نانيرنا حج دما محرت كنرينا محرت حدا خابت قندي بحريات زابير مخانو كنرينا مالتيو زابير أملاك مسكن تحريو بيسوع كريستوس رخمنا يا محرت انتاي خنبلينا
ድሕሪኡ ድማ እንታይ ክንርኢና ኣብ ሂወትና ከመይና ነተግብሮ ድማ ክንርኢና ማለት እዩ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ሃሌሉያ ኣብ ነህምያ ምዕራፍ 9 ክንርኢና እግዚአብሔር ኣምላኽ ይመስገን እግዚአብሔር ክሳዕ ክንደይ ናይ ምሕረት ኣምላኽ ምዃኑ ክንርኢና ማለት እዩ ምሕረቱ ዓቢ ምዃኑ በዓል ብዙሕ ምሕረት ምዃኑ እግዚአብሔር ሰናይን መሓርን ምዃኑ እግዚአብሔር ኣብ ነህምያ ኣብ ብሉይ ኪዳን እግዚአብሔር በቃሉ ገይርልና ኣሎ ማለት እዩ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ነህምያ ምዕራፍ 9 ከይዲና እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ነህምያ ኢየሩሳሌም ፈሪሳ ምስ ጸንሓቶ ኣዝዩ ጓሃይን ኣዝዩ በቃ ልቡ ጓሃይ ብምፍራሳ ማለት እዩ ስለምንታይ ናይ እግዚአብሔር ነገር ይፈርስ ስለምንታይ ከምዚ ይኸውን ኢሉ ኣብ ቅድሚ እግዚአብሔር ድማ ሞገስ ረኺቡ ኢየሩሳሌም ንኻንጻ ከም እንደገና ንኻንጻ እግዚአብሔር ጸጋ ኣብዚሕሉ ማለት እዩ ሕጂ ኣብዚ ንእግዚአብሔር እንታይ ከም ዝብሎ እግዚአብሔር ከመይ ከም ዝገልጾ ክንርኢና ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ነህምያ ምዕራፍ 9 ሃሌሉያ ምዕራፍ 9 ጥቕሲ 17 ክንርኢና ምስማዕ ኣበዩ እቲ ዝገበርካሎም ተኣምራት ከዓ ኣይዘከሩን ክሳውዶም ደኣ ኣትረሩ ብዕልወቶም ናብታ ባርነቶም ክምለሱ ሓለቓ ሸሙ ንስኻ ግና ኣምላኽ ይቕሬታን ሰናይን መሓርን ኢኻ ንኹራ ደንጓይ በዓል ብዙሕ ምሕረት ኢኻ እሞ ኣይ ሓደካዮምን ስለዚ ባህርያት እግዚአብሔር ኣብዚ ነጊርና ኣሎ ማለት እዩ ኣምላኽ እንታይ ኢሉ ንስኻ ግና ኣምላኽ ይቕሬታን ሰናይን መሓርን ኢኻ ንኹራ ደንጓይ በዓል ብዙሕ ምሕረት ኢኻ እሞ ኣይ ሓደካዮምን እዚ ኩሉ እናበደልዎ ከለዉ ንእግዚአብሔር ግን እግዚአብሔር ግን በቃ ኣይጨከነሎምን እንታይ ደኣ ኮይኑ እንታይ ይብለሎ እቲ ባህርያቱ ይገልጸሎ እንታይ ኢልዎ ኣምላኽ ይቕሬታን ሰናይን መሓርን ኢኻ ስለዚ እግዚአብሔር እንታይ እዩ ሰናዩ መሓሪዩ ንኹራ ደንጓይ በዓል ብዙሕ ምሕረት ምዃኑ ይነግረና ኣሎ እግዚአብሔር እንታይ እዩ በዓል ብዙሕ ምሕረት እዩ ማለት እዩ ምሕረቱ ኣዝዩ ብዙሕ ማለት እዩ ብዙሕ ምሕረት ከም ዘለዎ ኣብዚ ይነግረና ኣሎ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ኣብኣ ከዓ ኣብ ጥቕሲ 31 ክንርኢና ምዕራፍ 9 ነህምያ ጥቕሲ 31 እስካዕ 33 ዘሎ ክንርኢና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ግናኸ ንስኻ ለዋህን መሓርን ኣምላኽ ኢኻ እሞ ብብዝሒ ምሕረትካ ፈጺምካ ኣይወዳእካዮምን ኣይሓደካዮምን ደጋጊሞም እዮም ሓጢኣት ዝገብሩ ነይሮም ደጋጊሞም እዮም ዝብድሉ ነይሮም ደጋጊሞም ይብድሉ ነይሮም እግዚአብሔር ግን እንታይ እዩ ለዋሂዩ መሓሪዩ ብብዝሒ ምሕረቱ ከዓ ፈጺሙ ኣይወድኦምን ኣያጥፍኦምን ንኹሎም ኣይሓደጎምን ስቲል ምስ በደሎም ንኽምለሱ ግዜ ይህቦም ነይሩ ማለት እዩ ሕጂ ድማ ወኣምላኽና ኪዳንን ምሕረትን እትሕሉ ዓብይን ብርቱዕን መፍርህን ኣምላኽ እቲ ንኣና ንነገስታትና ንሓላቁናን ንኻህናትናን ንነቢያትናን ነቦታትናን ንኹሉ ህዝብኻን ካብ ዘመን ነገስታት ኣሶር ጀሚሩ ክሳዕ ሎሚ መዓልቲ ዝረኸበና መከራ ንእሽቶ ኮይኑ ኣይርአኻ ንስኻስ በቲ ኣባና ዝመፀ ኩሉ ጻድቕ ኢኻ በቲ ኣባና ዝወርድ ዘሎ ኩሉ እንታይ ኢኻ ጻድቕ ኢኻ ናትካ ኣይኮነን ትበደል ማለት እዩ ንስኻ በቲ ኣባና ዝመፀ ኩሉ እንታይ ኢኻ ጻድቕ ኢኻ ይስለ ዘሎ ንእግዚአብሔር እዚ መንነት እግዚአብሔር ነግረልና ኣሎ ነህምያ
እግዚአብሔር ይመስገን ስለዚህ እዛ አይነት አምላኽ ኢና ነምልኽ ማለት እዩ ንሕና በደልና እምበር ንስኻስ በቲ ዝገበርካዮ እንታይ ኢኻ እሙን ኢኻ እዚ ሕጂ ዝኸውን ዘሎ ኣብ ሃገርና ኣብዛ ዓለም እውን ከምኡ ማለት እዩ ምንታይ ደኣ ንሕና ከምዚ ኮይንና ካብ ካልእ ህዝቢ ዶ ዝበዝሕ በደል ጌርና ኢና ኢልና ብዙሕ ንዛረበሉ ምስ ነውሐ ማለት እዩ ግዜ ምስ ነውሐካ ብዙሕ ኢኻ ትዛረብ ማለት እዩ ግን እግዚአብሔር ኩሉ ግዜ ጻድቅ እዩ ማለት እዩ ኣይሕመን እግዚአብሔር ካበይ ዳ ኣይ ዝኸውን ዘሎ ካባና እዩ ማለት እዩ ንሕና ኢና ክንምለስ ዘለና ንሕና ኢና ምሕረቱ ተቐቢልና ናብ እግዚአብሔር ክንመጽእ ዘለና ማለት እዩ ለዚ እቲ መልሲ ሳባና እዩ ዘሎ እግዚአብሔር ይመስገን ከምኡ ዝብሎ ዘሎ ንህምያ ንስኻስ በቲ ኣባና ዝመጸ ኩሉ እንታይ ኢኻ ጻድቅ ኢኻ ንሕና በደልና እምበር ንስኻስ በቲ ዝገበርካዮ እሙን ኢኻ እግዚአብሔር እሙን እዩ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ኣብ ሓድሽ ኪዳን ከዓ ክንርኢና እግዚአብሔር ይመስገን ኤፌሶን ምዕራፍ 2 ጥቕሲ 4 ክንርኢና ኢየሱስ ጎይታ እዩ ኤፌሶን ምዕራፍ 2 ጥቕሲ 4 ግናኸ እቲ ብምሕረት ሃብታም ዝኾነ ኣምላኽ ምእንቲ እታ ብኣኣ ዘፍቀረና ዓባይ ፍቕሩ ንኣና ብበደልና ሙታት ኮለናስ ምስ ክርስቶስ ህያዋን ገበረና ብጸጋ ኢኹም ዝድሓንኩም ንሕና እንታይና ብበደልና ሙታት ኢና ነርና ማለት እዩ ብዘይ ዝኾነ ነገር ኩሉ ኃጢአትና ሃና እዩ ማለት እዩ ብክርስቶስ ገይሩ ግን እንታይ ገይርና ህያዋን ገይርና ማለት እዩ ለዚ እግዚአብሔር እንታይ እዩ ብምሕረት ሃፍታም ይበቃ ሃፍታም ባለ ሀብት ማለት እግዚአብሔር ይመስገን one of the richest ማለት ever ብዙሕ ዝጥቀሱ ሃብታማት ኣለው ዝምድሪ እግዚአብሔር ግን ብምሕረት ዝለዓለ ማለት ዝለዓለ ቦታ ዝሓዘ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ግናኸ እቲ ብምሕረት ሃብታም ዝኾነ ኣምላኽ ስለዚ እግዚአብሔር ኣምላኽ እንታይ ብምሕረት ኩሉ ግዜ ሃብታም እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ሃሌሉያ ምእንቲ ስሙ ኢሉ ድማ ምሕረት ዝገብር መዝሙር ዳዊት ክርኢና 79:9 ምእንቲ ስሙ ኢሉ ምሕረት ዝገብር እግዚአብሔር ሃብታም ብምሕረት ዓብይ እግዚአብሔር ብዙሕ ግዜ እናበደልዎ ከለው እሱ ግን እሕሊፉ ኣይሃቦምን ይጽበዮም ነይሩ ማለት እዩ ዕድላት ይቦም ነይሩ ካብ ዕድል ናብ ዕድል ካብ ዕድል ናብ ዕድል ይቦም ነይሩ እግዚአብሔር ይመስገን ስለምንታይ እግዚአብሔር ምእንቲ ስሙ ኢሉ እንታይ ዝገብር ምሕረት ዝገብር መዝሙር ዳዊት ክንርኢና 79:9 ሃሌሉያ መዝሙር ዳዊት 79:9 ወአምላኽ ምድሓና ምእንቲ ክብሪ ስምካ ርድኣና ምእንቲ ስምካ ኢልካ ከዓ ኣናግፈና ካበይ ካብ ዝሓልፎ ዘሎ መከራ ካብ ዝኾነ ዘሎ ኣብ ህይወቱ ማለት እዩ ኃጢአትና እውን ይቕረ በለልና ምእንቲ ምንታይ ኢሉ ምእንቲ ስምካ ኢልካ ምእንቲ ስሙ ኢሉ ስሙ ክቡር ስለ ዝኾነ ብምሕረት ሃብታም ስለ ዝኾነ ስለዚ ስለ ስሙ ኢሉ እግዚአብሔር እንታይ ዝገብር ምሕረት ዝገብር ማለት እዩ ስሙ ክጽዋዕ መታን ስሙ ክኸብር መታን ምሕረት ካብኡ ስለ ዝኾነ መሰረቱ ምሕረት ካብ እግዚአብሔር ስለ ዝኾነ ማለት እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ድማ ክሳብ ኣሽሓት ምሕረት ከም ዝገብር ካብ ወለዶ ናብ ወለዶ ምሕረት ዝገብር
أملاخ مخان كله خالي كله دلاي زقبر أملاخ مخان دما أب زتات معرف إسراح رئينا زتات معرف إسراء تغسي شدشته نزفت ونن تزازاتين حز حلون قنا كسا أشحت محرت زقبر زابير انتايو كسا أشحت محرت زقبر أملاخ يو انتاين زقبرو نكسي أبير نزفكرو انتاين زقبرو تزازاتو نزحلو بمقدو نزملالسو كسا انتاي محرت قبر كسا أشحت محرت سلزي محرت من النتيو كزابير محرت نايك زابير من النتيو نمبالينا مالتك زابير مسكن لازم محرت كزابير دما سهل علماوي سهل علماوي محرتو زل علم مو نكزابير أمسكنوه محرت انتاي كل كيسي سهل عالمي مزمور داويت 103 تقسي 10 شعاته بزي أخن ودينا لابسي عند بحرياتنا إكزابير مالتي شعونا بتخال عيد بارت كايدنا إكزابير مسكن مزمور داويت سلازي محرت لومي تصبو غير خردانا تقند علاماتاي محرتنا إكزابير خردانا له كم فلت أولنا تصبو غيرنا كما يكن قبرو خمزة لنا أوكي محرتنا إكزابير نحنا خين الزبلون كنرينا مالتي إكزابير مسكن لذي منناتو نريو لنا نا إكزابير مزمور داويت 103 توصي 10 شعاته رينا زي محرت إكزابير قنا أبتم زفر هو كابزل علم نزل علم انتاي تقبر تنبر نباريتيا هياويا قصاليتيا أبي أفتم نجزي أبير سفر محرت جزي أبير كل جزي مسؤومة جزي أبير أملاخي مسكن هاليلويا تقص 10 شمنت صدقوا خا نتوم كيدان زحلو نتزازاتو من انت خبروا زذكروا نولد ولدو نولد ولدي صادق ينسو كابزل عالم نزل عالم محرتنيا ينسو كابزل عالم نزل عالم كل جزاكن كنري نتوم نكسي أبير زفكروا لنا له توم نكسي أبير زفرحوا ونبلنا له مالتي مور سبيسيفيك يروس لازم نقرأ النازل له نتقال خن نستوعل له زابير أملاخ مسكن سلزي نحنا خدعة أوكي محرت تغيير لنا دي محرت خمين عرقبنا إحنا أمنتي محرت بخمي رخيبنا محرت زقبري لنا بهاريات حد خبط قندي بهارينا إكزابير سلا سميليو تايز قبر محرت زقبر هات إكزابير مسكن هاليلويا هاليلويا سلازي نحنا أمنتي خي محرتو بخمي نردو بخمي رخيبنا زول حساب كنرينا مالتيو هاليلويا سلازي نحنا بكريستوس يسوسنا محرتو تقبلنا مالتي يسوس انتايو دقة محرتيو يسوس دقة محرت كويننا إنا بوينا آتينا لك كان كوينلنا نبت مقدس كنعتو تفقيد لنا محرت رخيبنا بمن بكريستوس بمن بدمو بمن بتخور واقع سلينا استخفله نخلو عدانا زخفله بوه محرت رخيبنا لازم نرينا إفسون معرف 4 تقسي 3 كلتن كرينا زابير أملاخي مسكن كمي جرنا بكريستوس يسوس محرت كم زرخبنا كمي كم زنبرنا قدم استمحرنا سبات مخنا ينقرنا قال أملاخ مالتك زابير أملاخي مسكن إحنا محرت زرخبنا سبات إنا نحنا محرت زرخبنا آمنتي إنا زابير أملاخي مسكن إفسون معرف 4
تقسي سالسان كل تنكرينا هاليلويا كلتف كبلي لي أنا سا زدك أمزل لهنا زأب على تيوك زأبير مسكن هاليلويا إفيسون معرف 4 تقسي سالسان كلتن جناخي كم تأملخ بكريستوس يقرأ زبالكم نتوم أمنتيس إفيسون إيو باولوس نكرم سلا تايب لما له جناخي كم تي أملخ زابير أملخ مالتي بكريستوس يقرأ زبالكم لنا بمنينا يقرأ لنا نحنا بكريستوس يسوس يقرأ تبعي لنا بكريستوس يسوسنا محرت رخيبنا تمحيرنا مالتي مخد أنتي كنكون لنا خميك ما لا لسالنا يلو خاني أب تحتي نقرأ نحد حدكم تلاوهات تدنقص كونكم يقرأ تبعها له أفتي كمي قرنا أبي وتنازبل أو رأينا زابير أم لابس أبزقن تاين رأي بكريستوس يسوس يقرأ زبالكم زابير أملاخ بكريستوس يسوس يقرأ زبالكم لنا الله مالتك زابير أملاخ مسكن كولوسي معرف كلتا تقص 10 سلسة رينا كولوسي معرف كلتا تقصي 10 سلسة نبزل له أبسانا يقرأ إلو بأبساهمن بزي جزرة سجاهمن ماتكم زنبركم نأخذكم ون مسؤول يوان كبركم مس كريستوس يوات كوينا مالتي نبزل له أبسانا تايلو يقرأ إلو كسابير نحدا ودو سلينا حلفوا مالتي اتخبر دمو نعنا خبل كفيلو مالتي تخبر دم بوينا محرت رخيبنا هاليلويا نبزل له أبسانا يقرأ له بأبساكمن بزي جزرة سجاكمن ماتكم نزنبركم موتينا نير بسجاينا نمالالس نير كم دلاينا نيرنا كريستوس جن بمحرت مهتينا بتا محرت مجدو أتينا مالتي بكريستوس محرت رخيبنا زابير أملاخي مسكن هل أيت إميتوس كأخرينا هل أيت إميتوس معرف حدا تغسخلته نابت إميتوس فقر ودي أولوس يسولازل نابت إميتوس فقر ودي كاب እግዚአብሔር አቦናን ካብ ክርስቶስ ኢየሱስ ጎይታናን ካብ እግዚአብሔር አቦናን ካመንን ካብ ክርስቶስ ኢየሱስ ጎይታና ጸጋ ምሕረት ሰላም ምሳኻ ይኹን ኩሉ ግዜ ምሳኻ ይኹን ይስብለዘለ ግን ኣብዚ እንታይ ካብ ክርስቶስ ኢየሱስ ይናረግና ሰላም ካበይና ዝምሕረት ዝኻበይን ረኽቦ ካብ ክርስቶስ ኢየሱስ ረኽቦ ካብ እግዚአብሔር አቦኻን ረኽቦ ማለት ግን ንሕና ብክርስቶስ ኢና ተማሂርና ማለት እግዚአብሔር كله تاي بدلنا يقرأ تباهي لنا مالتي زابير أملاخي مسكن قدامي بيتروس كأخرينا قدامي بيتروس معرف كلته تقص عسرته نسخاتكم قدم حزبي زي نبركم حزب أملاخي نبركم ناتي كخونني هبني زبل أبصلوتو أبونجيلو هانستهرينا يسوع كريستوس ناتي حزبي كخونني ناتي كخونني هبني أبوي هبني له يدحنو خبز نبرن ري نسخاتكم قدم حزبي زي نبركم حجقنا حزب أملاخكم حزبي تباهلنا نا أملاخ حزبي تباهلنا قدم قنا ينبرنان نسخاتكم قدم حزبي زي نبركم حجقنا حزب أملاخكم زي تمحركم زنبركم حجقنا محراتكم سي بمن كريستوس يسوع كريستوس مغنياتو قدمي ناي غويتان دحري ناي غويتان يسنكزل مالتي قدمنا بغويتا ممصاخان دحري زله هيوتي
ዝነግሰሉ ማለት ድሕሪኡ ዘሎ ህይወት ህዝቢ ኣምላኽ ከም ተባሃልና ቅድሚኡ ግን ህዝቢ ኣምላኽ ከም ዘይበርና ቅድሚኡ ዘይተመሓርና ነርና ሕጂ ግን እንታይ ኮይና ምሕራት ኢኹም ኢልና እግዚአብሔር ይመስገን በመን በክርስቶስ ኢየሱስ አሜን አሜን ሃሌሉያ ቀዳማይ ጢሞቴዎስ ከንሪኢና ናይ ጳውሎስ ህይወት ክንሪኢና ትክክላኡ ይነግረና ማለት ከመይ ከም ዝነበረ ህይወቱ በመን ምሕረት ከም ዝረኸበ ይነግረና ማለት እዩ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 1 ጥቕሲ 13 እስከ 17 ዘሎ ሃሌሉያ ኣነ ቀደም ፀራፍን ሰጓግን ገፋዕን ነይረ ክንሰይሲ ከይፈለጥኩ ብዘይ ምእማን ስለ ዝገበርክዎ ምሕረት ረኸብኩ ብመን ረኺቡ ብክርስቶስ እዩ ረኺቡ ማለት እዩ ቀደም ግን እንታይ ነይሩ ሰጓጉ ነይሩ ገፋዒ ነይሩ ማለት እዩ እዚ ኩሉ ዝገብሮ ዝነበረ ኣይፈለጠን ነይሩ ናይ ክርስቶስ ነገር ኣይፈለጥ ማዓዝዳ ኣይፈሊጡ ኢየሱስ ክርስቶስ ኣበይ ምስ ረኸቦ ኣብ ደማስቆ ምስ ረኸቦ ማሕበረይ ተባር ነርካ ንዓይ ተሳጉጎን ነርካ ኢሎ ማለት ኣብ ግብረ ሐዋርያ ኣለና እዚ ክንሪኦ ንኽእል ኢና ተሳጉጎን ነርካ ኣብቲ ናይ እስጢፋኖስ ብዳርማ እምኒ እውን ኣብኡ እውን ሓቢሩ ከም ዝነበረ ይነግረና ማለት እዩ ክሳዕ ክንዱ በደል ገይሩ ነይሩ ድሓር ግን ናብ ክርስቶስ ፀዊዕዎ ማለት እዩ ድሓር ግን እንታይ ገይሩ ምሕረት ረኸብኩ ኢሉ ምሕረት ረኸብኩ ተማሒሩ ስለምንታይ ክርስቶስ ተቐቢልዎ ናይ ክርስቶስ ጥራሕ ክኸውን ወሲኑ ኢየሱስ ረኺብዎ ደገ ምሕረት ኸፊትሉ ኣትዩ ናይ ክርስቶስ ኮይኑ شو انتايلو ጸጋ ጎይታና ምስተ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘሎ እምነት ፍቅሪ ብዘይ ልክዕ ዓዘዘይ ጸጋ ኢየሱስ ክርስቶስን ዓይዝሉ ማለት ክርስቶስ ኢየሱስ ነቶም ኣነ ዝቀደማዮም ሓጣን ከድሕን ከም ዝመጸ እዚ ቃል እዚ እንታይ እሙን እዩ ምቕባሉን ብኩሉ ግቡእ እዩ እዚ ቃል እዚ ብዛዕባ ምሕረት ንሰምዖ ዘለና ምቕባሉ እንታይ ግድን እዩ هاليلويا أنا زقدامايم حط كم زنبره نعنا خدحني له خمس متى بكريستوس كم زدحني بتسقى خم زدحني محرت كم تدقبر اللوز نقرن ناس اللوز زابير مسكن سي جنا خيس كريستوس نتوم نايز زل عالم هيوت كبس حيلهم بوز أمنو نار آيا خلو تعجستو قدم أوايم انت خريئي بزو مخنيات زي أنا محرت زرخفكو باولوس محرت رخيبو زابيري مسكن نحناون بكريستوس تاي رخيبنا محرت رخيبنا كابانا يكونن بسرحنا نقر يكونن أقدمناهم بهريات زابير رينا يعني سلا سمو اللي تاي زقبر محرت زقبر سي أمين بارس نتنايزل علم نقص زي حلف زي الرئي حدا أملاخ نزل علم كبرين سبحاتين يخون لازم محرز ذهبنا زابير كابسل علم نزل علم تايخون سبحات يخون زابير مسكن سبحات يخون لازم محرز ذهبنا أملاخ دسي بالكم كريستوس زلهم دسي بالكم بقى محرت تقبلنا هنا كاف كريستوس يسوس بكريستوس يسوس سي آمين آمين سلازي استقبلنا يا محرتك كما يعلنا نزبل يسوس كريستوس أمناي كرنس وكتو تزاربو زمهاروينا حج خنرئي دليز اللهم عليت بوغن جمروينا زي محرتسي أبي واتنا كمي نردو كما أبلاين قبرو لنا زمحرتسي
نزبل كنرينا very important مالتي ننبرو دلنا زقالو هاليلويا جمبريا خم تمحرلنا خفلت قالنا زغلو ريز أنحنا نكزابير أبو محرتي بقى سلسمو يلو محرت زقبر سلمان ميلي كون المالتي سلسمو يلو جن محرت زقبر أملاخ مخانو من النجوم مخانو رئينا نحنا دما بكريستوس يسوس محرت كم تقبلنا كم أبنتون بقولوس كم زرعنا ثم بإفيسون زنبورو أمنتون بكريستوس يسوس محرت كم زرخبو رئينا لنا مالتيو إذن إحنا خاب كريستوس محرت رخيبنا إينا زابير أملاخي مسكن سلازي ماتيوس معرف حمشتت شوعات تخم زيب لنا هاليلويا ماتيوس معرف حمشته تغسي شوعات محرتي محرت كره بيوم مو بصانيم لازي زيوت زين عناي محرتي نحنا حجب محرت تقبل ناس لزغنا شمنا انتايو محرتي نأمنت الشم محرتي محرت كره بيوم محرت بكريستوس رغيبنا هنا محرت زقبر سباتيم زو محرتي محرت زقبر سباتيم من النتنا محرت كخوني مالتي نا كريستوس لزغنا محرت يرخبو بصان كأمر لنا مالتي بصو زبلاس حساب كنري أخلنا بقى مزنا زي بلا حقوس أزيو بقى على متو حقوس يكون أزيو فلي زخنة أوشت ناز فتر حقوس مالتي زي توهب نادل فقر يسوس منفس كدس أوشت نافسيسو أنت حقوس كين تدق محرت من يسوس حدا سب ناب كريستوس مسمته أب سماين تايقون أبي حقوس خون أبي وتوخ أزيو حقوس خون سباتنا كريستوس نجار كردهم كله تاي تسمعي كان دحريهم الدحريهم حقوس بك فلي نجار بك قليل لني بخصي لني بك خبيدهم زنبر النبر كأوخ ناقو فتري مالتي زابيري مسك سازي فلي زغنا حقوس الله مالتي نزي محرت سبات محرتي محرتي يمزرخبو محرت انتاي رخبو محرتي يمزرخبو انتاي مكا بوصاني مال حقوساتي اسم الناس الله مالتي زابيري مسكن لازم بكريستوس تاي رخيمنا إنا نحنا محرت رخيمنا إنا إذا محرت سي كابانا يكون نحنا بقبرنا ويتعيرنا زمت أنا أيكونن مالتي لذي نخن محرون إذا تأجازي زد لنا مالتي إذا تأجازي محرت لبسنا خمس خوانا خاخن رئينا أب قولوسي معرف سلسة تقسي عسر تخل تخن رئينا قولوسي معرف سلسة تقسي عسر تخلته انبارسي كم حريات أملاخن قدسانن فقراتن كونكم يخوم دلنا كم زخونكم تملارسون محرت لبي لوهات تحتنا عقلي تعقستي لبسو محرت انتاي قبر وايس بالزلابس بس وايس من النتكم تخون من الناسكم تخون زا محرت سيئة نحد حدكم ناتس أوركم تحدي أب تحدي خسن تلو يقرأ تبهالو كم تكريستوس يقرأ زبالكم نسخاتكم كأكمو يقرأ بالو بك لذي زا محرت زي أتاي قبروا تلبس نقر مالتي أوشتخا زي محر نقر تدهالي خد تسأل لك you have to pray قويتازي وسدر لي እግዚአብሔር ናይ እምኒ ልቢ ኣውፂው ናይ ስጋ ልቢ ዝህብ ኣምላኽ ተሪር ልብተኒ ከለስልሶ ዝኽእል ለዋህ ክገብር ዝኽእል ኣምላኽ እዩ ይኽእል ማለት እዩ ጸጋውን ተዋሂብና እግዚአብሔር ይመስገን እንታይ ደኣ ክንደልዮ ኣለና ንሕና
السكيت حدا شكرنا له بس خوينو مالتي لازم محرت لبسنا እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ማቴዎስ ምዕራፍ 10 ተክልተ ከአጥቅስ 7 ሪና ማቴዎስ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 10 ተክልተ ጥቅሲ 7 ግናኸ ምሕረት እፈቱ መስዋዕቲ ኣይኮነን እንታይ ምኻኑ እንተ ትፈልጡስ ኣብዞም በደል ዘይብሎም ኣይምፈረድኩምን ነርኩም ባርከ ወዲ ሰብ ጎይታ ሰንበት እዩ ዳዓ ሰንበት እዮም ዝሓቱ ነይሩ ግን ኣብዚ ስለ ምሕረት ከ እንታይ ይገብረሎም ኣሎ ብምሕረት ክሪኡ ከም ዘለው ይዝነግሮም ዘሎ ግናኸ ምሕረት ፈቱ መስዋዕቲ ይኮን እግዚአብሔር ምሕረት ክንገብር ኮለ ኣዚድ ድሕጎስ بمسواتي كالا أيكونن بزحرر نجر أيكونن ماتيوس 9 تقصي 10 سلسلة مهن رئينا نقول ماتيوس معرف 9 تقصي 10 سلسلة أبزي أتصبو غير هسلت أنا حتى أنا مبرت أدغان كسوع عمز أخون مو انتاي فتو محرت فتو مسواتي أيكونن زبل انتاي مهانو كيلو تمهارو بلو بتعمي محرز فتو እግዚአብሔር لعل مسواتي لعل خالق ነገር محرت ዝገብር ሰብ አዚዝ فتو ስለምታይ ባህሪያቱ محرتኛ አምላክ ስለሆነ በመሕረት ዝማላለስ ሰብ ይዝፈቱ ስለዚህ محرت እንታይ ንእግዚአብሔር መስዋዕቲ ማለት እዩ ሰባት ክትምሕሩ ከለኹም ዝኾነ ነገር በመሕረት ክትሪእዎ ከለኹም እግዚአብሔር አዚዝ ይሕጎስ ንሕና ኸ ብኹሉና መርመርኩም ንክርስቶስ ባህ ዘብሎ ንክርስቶስ ዘኽብር ነገር ግቦሪና ተባሂልና ማለት እዚ ንእግዚአብሔር ከነሕግሶ እንተሕደልና ምሕረት ምግባር አዚዝ ይሕጎስ ባይ ይሕጎስ ድሕር ምሕረት ገይረ ብምሕረት ስለዝሰሓበና ደገ ምሕረት ይውን ኢየሱስ እዚ ዓቢ ሓጎስ ዝኸውን ሓደ ሰብ ክድሕን ከሎ ማለት ካብ ስጋዊ ህይወት ወፂኡ ናብቲ ናይ ዘለዓለም ህይወት ክሰጋገር ከሎ ናብቲ ናይ ክርስቶስ ህይወት ክሰጋገር ከሎ ናይ ምሕረት ህይወት ክሰጋገር ከሎ ኣብዚ ዓቢ ሓጎስ ይዝኾን ለዚ ንሕና እውን ምሕረት መንነትና ክኸውን እግዚአብሔር ዝደልዮ ማለት እዩ መስዋዕቲ ልዕል ኩሉ ካብቲ ሕዝቶና ካብቲ ካልእ ንጎዮ ብምሕረት ኣዝዩ ይሕጎስ እግዚአብሔር ይዝብለና ዘሎ ማለት እዩ ብኻልእ ብዝሓርር ነገር ኣይኮነን ይዝብለና هاليلويا هاليلويا مسلات حياواي سامرا وخاخن رأينا لوقاس معرف 10 لوقاس معرف 10 كابت عسران حمشتن هاليلويا هاليلويا لوقاس ወንጌል ሉቃስ ምዕራፍ 10 ካብ ጥቕሲ 25 ምስላ ሕያዋይ ሳምራውያ እትብል እግዚአብሔር እዚኣ ክንሪኣና እግዚአብሔር ይመስገን ኣብ ህይወትና ኣፕላይ ክንገብሮ ስለዝግባአና እንዚኣ ኣምፅያ እንሆ ከዓ ሓደ ፈላጥ ሕጊ መምህር ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክወርስ እንታይ ይገብር ኢሉ ክፍትኖ ተንስአ ኢየሱስ ክርስቶስ እዩ መምህር እዩ ፈላጥ እዚ ክፍትኖ ኢሉ ተስዩ ቻሌንጅ ክገብሮ ኢየሱስ ክርስቶስ ንሱ ከዓ ኣብ ሕጊ እንታይ ጽሑፍ ኣሎ ከመይሲ ተንብብ በሎ ንሱ ከዓ እግዚአብሔር ኣምላኽካ ብሙሉእ ልብኻን ብኩሉ ነፍስኻን ብኩሉ ሓይልኻን ብኩሉ ሓሳብካን ኣፍቅሮ ንብጻይካ ድማ ከም ነፍስኻ ኢሉ መለሰሉ ንሱ ከዓ ጽቡቕ መለስካ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጽቡቕ መለስካ ዝብሎ ዘሎ ከምኡ ግበር እሞ ብህይወት ክትነብር ኢኻ በሉ ንሱ ግና ርእሱ ከጽድቕ ደልዩ ኢየሱስ ብጻይከ መን ይበሉ ሕጂ
ርእሱ ጻድቅ ከምስል ይዘልብ ዘሎ ኢየሱስ ብጻይ ከመኒ ኢሉ ምስ ሓተቶ ኢየሱስ ድማ ብምስላ እዩ ዝነግሮ ማለት ኢየሱስ መሊሱ በለ ሓደ ሰብኣይ ካብ ኢየሩሳሌም ናብ ያሪኮ ክወርድ ከሎ ሓደ ሰብኣይ ካብ ኢየሩሳሌም ናብ ያሪኮ ክወርድ ከሎ ኣብ ኢድ ከተርቲ ወደቀ ገፈፍዎን ከተርዎን ዳርጋ ሙት ገይሮም ከዓ ገዲፈሞ ኸዱ መይቲ ኢሎም ገዲፈሞ ኸይዶም ማለት እዩ ዳርጋ ሙት ኢሎም በቃ ኣይሰርኒ ካብዚ ሳይትንስእኒ ኢሎም እቶም ከተርቲ ገዲፈሞ ኸይዶም ኮነ ከዓ ሓደ ካህን በታ መገድቲ ኣኽወርድ ከሎ ርእይዎ ሓለፍ ካህን ማለት እዩ ካህን ምሁር ካህን ኣብ መቕደስ ዝዓጥን ማለት እዩ ኣብ ብሉይ ኪዳን ሕጂ ግን ንሕና ኩላህና ናይ ክህንነት ብኢየሱስ ክርስቶስ ረኺብና ሊቀ ካህንና መን ኢየሱስ ብደሙ ናብ መቕደስ ክንኣቱ ኣይሂብና ብክርስቶስ ካህናት ክንከውን እግዚአብሔር ናይ ሓድሽ ኪዳን ካህናት ክንከውን ገይርና ማለት እዩ ከምኡ ድማ ሓደ በቃ ሱርኢዎ ኸይዱ በቃ ከምዛ ዘይረኣዮ ወዲቑ ከሎ ስቕ ኢሉ ኸይዱ ሽዑ ሓደ ሳምራዊ ሓላፍ መገዲ ግና ናብኡ መጽ በዓሌት ምስኡ ዘይኮነ ፍጽም ዘይፈልጦ ምንም በቃ ብስጋ ክስታይ ዘይብሉ ማለት እዩ ዝምድና ዘይብሉ ሓደ ሳምራዊ ሓላፍ መገዲ ግና ናብኡ መጽ ናብቲ ወዲቑ ዘሎ ናብቲ መይቱ ዝተባሃለ ሰብ መጽ ሽዑ ምስ ረኣየ እንታይ ኮይኑ ደንገጸሉ ድንጋጸ ርሕርሐ ምሕረት ዓይነት ነገር ማለት እዩ ናይ ምሕረት ባህርያት ምሕረት ከም ዘለዎ ድንጋጸ ኣርኢ ማለት እዩ ናብኡ ቀሪቡ ኣቕሳሉ ሰፍፈሉ ጽቡቕ ነገር ይዝገብረሉ ዘሎ ሕጂ ዘይትን ወይንን ከዓ ኣፍሰሰሉ ትቁስሉ እንታይ ክኸውን ክሓውየሉ መተን ኣብ ኣድጉ ኣወጢሑ ናብ ማሕደር ኣጋይሽ ወሲዱ ኣለዮ ናብ ሓደ ቦታ ወሲዱ ኣብኡ እንታይ ገይርዎ ኣልይዎ ማለት እዩ እንታይ ክገብር ክሓዊ ንጽቢሒቱ ድማ 2 ዲናር ኣውፂኡ ነተሓላዊ ማሕደር ኣጋይሽ ሃቦሞ ተኸናኸኖ ንኡ ኢልካ ዘጥፋእካዮ ኢልዎ ሽዑ ሓደራ ይዝህቦ ዘሎ ማለት እዩ ዘበለ ምስ ተመለስኩ ክፈዴካየ ንዑልካ ዘውፃኻዮ ኩሉ ነገር ተመሊሰ ክኸፍለ ጓሄድ ተኸናኸኖ ኢልዎ ማለት እዩ ነቲ ኣብ ኢድ ከተርቲ ዝወደቐስ ካብዞም 3 ብጻይ ዝኾኖ ኣይንም ብጻይ ደኣመን እዩ ዝበሎ ሓሳብ ክነግሮ ዘልዩ ማለት እዩ እዚ ሳምራዊ እዩ ብምንም ነገር ርክብ የብሉን እዩ ንሰብሲ ጽቡቕ ዝገብራሉ ዘሎ ማለት እዩ ንሱ ድማ እቲ ምሕረት ዝገበረሉ በለ ለዚ ሳምራዊ ሰብኣይ ነቲ ሰብኣይ እንታይ ገይሩ ነቲ ወዲቑ ዝነበረ ምሕረት ገይሩሉ ሽዑኡ እንታይ ኢልዎ ብምስላ ገይሩ ስለ ድዛረቦ ዝነበረ ማለት እዩ እቲ ምሕረት ዝገበረሉ ኢልዎ ኢየሱስ ከዓ ኪድከ ንስኻውን ከምኡ ግበር በሎ ምሕረት ግበር ብምሕረት ተመላለስ ኢልዎ ማለት እዩ እዚ እቲ ናይ ዘለኣለም ህይወት ኣትኪና ኢና ረኺብና ኢና ብክርስቶስ ተዳይልና በዚ መንገዲ እዚ ክንመላለስ እግዚአብሔር ይደሊ ማለት ስለዚ ምሕረት ዝገብሩ እግዚአብሔር ብጣዕሚ ዝፈቱ ኣዝዩ ከዓ ድሕጎስ ማለት እዩ እዚ ብምንታይ ክሕጉሰየ እንድሕር ኢልና ድሕዳ ኣብ ውሽጥኩም ኣሎ ኮይኑ ብምሕረት ምግባር ክንገልጾ ንኽእል ኢና ማለት ኣዝዩ ድሕጎስ ልዕሊ ኩሉ ነገር ልዕሊ ዕሽርና ከማን ምሕረት ዝገብር ዕሽር ክትብ ዲ ዝኾነ ህያብ ክትብ ከማን ቅድም ምሕረት ግበር ይዝብለና ስለዚ ብጣዕሚ ዝደልየሉ ምሕረት ማለት እዩ ሕጂ ንሕና ጻድቕ ኢና ንሕና ከምዚ ኢና ክንብል ዘይኮነ ግን በቃ ምሕረት ፈቱ እዩ ንሱ እዚ ምሕረት ከዓ ስለ ስሙ ኢሉ ዝገብሮ እዚ ምሕረት እዚ ብክርስቶስ ኢና ረኺብናዮ ምንም ዝኸፈልናሉ ዋጋ የለን በቃ ግን ክንለብሶ ከዓኒ ቃሉ ይነግረና ማለት እዩ እግዚአብሔር ኣምላኽ መስገን ስለዚ ሳምራዊ ሰብኣይ ዝሓልፍ ዝነበረ ብዙሕ ዋጋ ኣብፅኢሉ በቃ ከፊሉሉ ማለት እዩ ሕጂ ካብዚ እንታይ ንመሃር ካብዚ ሳምራዊ ሰብኣይ ምሕረት ኣዝዩ ወሳንን
أقداسن كم زجبوري له يسوع كريستوس أبز مدري مسمى نزيو أبتي ناي كرن سبكتو كم زخن قبر زدلي مالتي زابير مسكن هاليلويا ماتيوس معرف 10 شمونتا آخر عينا تفقد فينا هاليلويا يسوع كريستوس قويتاي ماتيوس معرف 10 شمونتا كاب عسران حادن بدل حوخا محداق زبل مالتي طعمي سكرن بدل حوناس كن حد كم زلنا إكزابير كل جزيز نكرنا حتى قات كنكون بحرينا لبسنا كون إكزابير يدلي نكبر رأي نكبر رب سكت جن يدلي إكزابير يحقوسي بدل حوخا محداق شعب إتروس كربيلو قويتاي حوي انت بدل نس كندي ساعة كحد قالو كساعة شو عتدو بلو بيتروس يسوع حد له يسبلو كساعة 7 ساعة شو عتمبر كساعة شو عت ساعة هيب لك شو عت جزيت راح يب لك عليلو 7 ساعة شو عت جن هيب لك عليلو انتي حجت محرت كل جزء نجزي أبير من نتسلس خنو زل عالماوي خا بزحي خا نجزي أبير محرت أزي بزحي سلازي كم بوناهن كوندل كم يسوع كريستوس زجبرهم محرت ناوخنا عبي يددلي مالتي نابيك تعبي زبلنا نملأت كريستوس كنا عبي يستلي زابير مالت ولدو نملأت كريستوس كعبي يزدلك زابير سلازي منقصة سمايات مسبارتو خطبات أبزدلي نقوز تمثل أبز حجي بزع منقصة سماي وسلازي حتوز نبرو سلازي منقصة سماي مسبارتو خطبات أبزدلي نقوز تمثل إلو بمثل عقيرو ينقرم علو خطبات أمس جمري الف مخليط عداز اللو نابو أقربو لذي الف مخليط زلو عدا سيبوس عدا زلو أمتصلو زفديو مسأنا جنا تقويتاو نسون سبيتون دكون زلو كلن شيء مو اتعدا خفدة عززي بقى كله شيطان عدهم قابلو تعزيزي مالتي شو تباريا عدا خفل حتته انتاي بلالو قويتاي تعقسني كله خاخ فديكاي إلو سجدلو تعقسني كله خاء كفديكاي جزي هابني سبلا سلام عليك قويت أودما نتباريا محارون فتحون عدوون حد كله محيروا فتحوا عدوها كله دمسي سلو سياحتي نحن هنا مالك كله محيرنا يقول كله كاب كله فتحنا قويته كله عدو كديفلو بقى أفانيو اتباري أمسوات أجنار أيوه أي تلوتن كل وقت يزقبون يرو زغلو تجدي في الليل رأيوه تبارياتو كن أي كيرن بارياتو اتباري أمسوات أجنا كابتون بتصوتو 100 دينار عداز اللو حد باري رخب حيزو خاء أبا خازو اللعدا فديني إلو حنقو يتفلن أمتعين أزغلو تحادي قلو خلو أزغلو خاب سربيت وزي خلو تايلو أمتعين الحنيو شعوت بتسعي باريا تعقسني كل خفدي كايلو تدفئو لمنو تدفئ انت يقبر البجاخات حلوة مالت أي سجدوا لنفسي نسبك سجن يسوس كم سجدين عن رفتي نسجنا أبيو زغلو تجدي في الغلس أجر فالكاني له مالتي كيدو دما كسعدا أو زفتي أسرو أبصر بيتيتيو كسعدرو زفتي أبصر بيتيتيو بك أنت عيني له 100 دينارين أزين وحدات ناتو بدلي بزح ناتو عداي بزح نيرو أتوم بتصوتو باروس جبروري يوم بزح قايو بخمس عين السب بزح خاتو قهي زو قهيو كيدوم كأزخونة خلون قويتو أم نجروه كل زخونة قويتو أم نجروه شو قويتو أتصوعيو
أتخفوا باريا أنا خندي زلمن كاني بسرعة دخا حد كلك نسخة خمتي أنا زما حركو هادو نتبس أي كاختم حرو أم تجبأ كان بلو قويتو خريو كل عدو خسعز فدي نزات ببلو أحلف وهابو أحلف يبو مالتي نياتو وزيو كم تنسوز قبر اللي يخبر زكبو مالتي كنا يكبرن قبل كنا بسرويت آتي مالتي تحاسب كنا بشكا مالتي نفس وكفكم يلحج ننحو نتبدلو بب البخم يقرأ انت زي بالكملو تسمعوا أبويت ما كم أخ قبركم أي قد فلكمني بدلكم أي قد فلكم سازي زقد فلنا ومحرت زقبر النازلو محرت كنقبر مخانا زا محرت زيعة لبسنا أخذ كون كم مخانا سلز دلي إكسابير مالتي تعبيز دلي بمحرت إكسابير يحقوسيو أمين أمين هاليلويا لذي إكسابير يحقوس محرت كنقبر كلنا ها كلايك أولنتوس كنرأينا معرف كلته تغسي عسرته كلايك أولنتوس معرف كلته تغسي عسرته قنا خيس سيطان كيبلت أدنا وديتو أين سحتونينا مو أنا نقالي قريلي انتخويني زعبهاتكم أبكد كريستوس يقرأ إليه مبارسي نتي يقرأ تبللو أنا ون يقرأ بللو ألو حجوز باولوس سارب جلون تايو سيطان كيبلت أدنا جي محرز زي مقبار سيطان عدل خاتمه لذي كل جزء خطايز بلنا سيطان تنقبرو خنتصاررو كنقاومو خمزلنا كنباررو خمزلنا مقدو خنا عقد خمزلنا ناي سيول دقة خمانسي كعقد خمزلو بقى ناب سيول زخودس كلو خمزيبلو وانجيل كنقارو خمزلو يسنقرنا زابير مسكن لذي سيطان دما يبلز الكايو محرت تزيجرك بتاع مسكرمي لذي نمتاي سيطان بلز اللين عاي سري كم تسبع اي كسلم تايخون كم تيغرى تبهالو له محرت تقبر له كيدا خسلم انتاي محرت زي قبر كيدا خانا لكع كم اوك خقبر زابير يصبيني مخانو إنا نمهار مالتيو سلازي بتعمي تقرمن نجار انت داليا حدث مسبدلك سوري ندحري لك بقى خد فولو راح يسلك سوري ندحري له كتقد فولو لك سوري ندحري له ولا بزعد من هالبات كوشت او ما يكون خون خيدي فيك سمايلز لزريو خامالتي جن سوري ندحري لكاس نمنتاي دي تحدك زي بتعم تقرمن مالتي بقى نتا سورسي منقد ندليلا بقى مصيخا بقى سجدلي ابتكون يسوس يسجدلو اتحدقن لمينو طرحي دنيني لو لمينو طرحي تحرينا افت مسلام مالتي بقى طاوت ነገር በቃ ሀምዝ ተዘይገርካ በዝ ተዘይአቲኻ በዝ ተዘይወጽ ኖ ሶሪ ተይሉ በቃ ኬዝ ኢዝ ክሎዝድ انا خما يسامن سب سوري ندحراو ጽዋ خفتا በቃ ግድፍ ተብለሉ خاص بزيكم وخمان ግድፍ በቃ محرت ተገይርልካ ይخب ክርስቶስ ይግበረልካ አይግበረልካ ግድፈሉ በቃ በمحرت ተመላለስ ዝብል ሐሳብ ኢና ሞዳታ ካብስን መሃር ማለት እዩ زابير مسكن هاليلويا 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 يسوس تمسكن يسوس تبارك هاليلويا سلازم محرات كنركب محرات كندلي بقى نابس فان صقو كل غزينا كنمهلل زلن بقى هابتامي بمحرت ابونا يس بمحرت هافتام بقى
زبهر الزخن لبسو እግዚአብሔር ዝደሊ ከም መስዋዕት ጌርና ክነቅርበሉ ይዝደሊ ኩሉ ግዜ መንነትና ክኸውን ይዝደሊ እግዚአብሔር ድልየቱ እሲዩ እግዚአብሔር ሃሌሉያ ጽሊና ሃሌሉያ ቦድማ ወዴና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እዚ ካብዝ እንታይና ንመሃር ማሐርቲ ምሕረት ክረኽበሞ ብፁዓን እዚ ማሐርቲና ንሕና ዝብል ሓሳብና ንሪኦ ፀኒሕና አምላኽና ድማ በባህሪው እንታይ ምሕረተኛ አምላኽ እዩ ምሕረተኛ ስለ ስሙ ኢልዩ እንታይ ዝገብር ምሕረት ዝገብር ማለት እዩ እግዚአብሔር አምላኽ ይመስገን ለዚ አነ ደኣ በዳል እንዲ አነ ደኣ ብኸምዝ እንዲ ንዓይ ደኣ ከመይ ገይሩ ምሕረት ክገብረለይ ዝብል ኣተሓሳስባ ዘለዎ ሰብ እግዚአብሔር በዓል ብዙሕ ምሕረት እዩ ምሕረት ይዝገብር በቃ ምሕረት ይዝፈትሱ ኢየሱስ ከአይት መገዲ ደገ ምሕረት ይሱ እትደገ አኔ ናው ጥራሕ ምጽ ኩሉ ይድምሰልካ በደልካ ሁሉ ይድምስሱ ኢየሱስ ክርስቶስ ታ ተበደለ ሰቤት መሰምጽሉ እንታይ በቃ በሉ ዘይበደለ ተሎስከ ይደምብረላ እምኔ ያውድቀላ እስኪ ምስበለ ኩሎም ሓጢኦም ጸንሕ ማለት ስለዚ ኩሎም ሓጡ ክብረ አምላኽ ሰአኑ ይዝብለና ማለት እዩ ለዚ ትደገ ኢየሱስ እዩ ሎሙል ምሕረት ገብር እዩ ኒውሳብ ዘለኻዮ ድለዩ ኣብ ቃሉ ድለዩ ቃሉ ህያው እዩ በቃ አንብቦ ቃሉ ቶም ክፍትንዎ ዝመጹ ኢየሱስ ከማን እንታይ አንቢብካ ይዝብሎም ነይሩ ኣብቲ ቃል እንታይ አንቢብካ ኣብዚ ቃል እዚ መልስሎ ኣብዚ ቃል እዚ በቃ መፍትሕሎ እግዚአብሔር አምላኽ ይመስገን ኣብ ሰብ ከይትረክብ ትኽእል ኢኻ ኣብዚ ቃል እዚ ግን ህያው ስለ ዝኾነ ብዙሕ ተኣሲርካ ክትከውን ትኽእል ኢኻ ብእንተታት ተኣሲርካ ክትከውን ትኽእል ኢኻ ኣብ ውሽጥኻ ፍርሒ ክህሉ ይኽእል እዩ ዶ ኣብዚ ቃል እዚ ግን መልስሎ እግዚአብሔር አምላኽ ኣቦ ምሕረት እዩ በዓል ሙሉእ ሳህል እዩ ምሕረት ካን ሳህልን ዘለዓለም ክስዕበን ዳዊት ዘለዓለም ይንስዕባኽ ሓንሳእ ናብ ክርስቶስ ምስ መጽኻ ማለት እዩ ብሳህሉን ብምሕረቱን ኢኻ ትመላለስ ለዚ ትደገ ሕጂ እውን ክፉት እዩ ኢየሱስ ንዑና ባይ ይስብል በቃ ንዑና ባይ ኣነ ከዕርፈኩም ንዑና ባይ ኣነ ክምሕረኩም በኣይ ምሕረት ረኸቡ ቀደም ህዝቢ አምላኽ አይነበርኩም ሕጂ ግን ህዝቢ አምላኽ ኩኑ ምስቲ ህዝቢ አምላኽ ተጸምበሩ ዝብል ቃል ኢና ኸነን ብጽና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሃሌሉያ ቶም ምሕረት ዝረኸብና ኸኣ እቲ ምሕረት ማሐርቲ ዝብል ስም ለቢስና ክንከይድ እግዚአብሔር ብጸግኡን ብሓይሉን ክድግፈና ክንጽሊና ሃሌሉያ እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ኣለና ስለዚ ክቡር ቃልካ ነመስግነካ ኣለና ስለ ህያው ዝኾነ ቃልካ ነመስግነካ ኣለና ጎይታ በቃልካ ስለ ዝመሃርካና ኣነውን ክመሃር ስለ ዝጸናሕኩ እግዚአብሔር አምላኸይ አመስግነካ ኣለኹ ባርከካ ኣለኹ ኢየሱስ ልዕልበል ንስኻ ሃሌሉያ ንስኻ ክበር ስምካ ይኽበር እግዚአብሔር ሃሌሉያ ጸጋኻ ብዝሓልና ጎይታ ጸጋኻ ብዝሓልና ሃሌሉያ ፍልጠት ቃልካ ብዝሓልና እግዚአብሔር أفلتنا እግዚአብሔር ጥበብካ ሃበና እግዚአብሔር አቦ በጥበብካ ክናአቱኽ ንወጽ እግዚአብሔር አምላኽና ደግፈና ንስኻ መሃረና እግዚአብሔር ናትካ ይጥዑም ጎይታ ናትካ ሰናይ ጎይታ እስካ ዘለዓለም ይነብር ጎይታ እሞ ነመስግነካ ኣለና ለትኽቡር ምሕረትካ ለትኽቡር ደምካ እግዚአብሔር ለተቀበልካና እግዚአብሔር ሃሌሉያ ምሕረት ስለዝገበርካልና ነመስግነካ ኣለና خبر محرت أبانا سلزم بركايو نعانا سلز جلس كلنا قويتا نمسكنا كلنا بنجر كله نسخة خبر the mighty name of Jesus تسألنا آمين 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 قويتا برخب لكم تبارككم